सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। तंहिंजे करे शादी जो मौक़ो सभ खां पहिरीं असांखे क़दुरु सेखारींदो आहे। जॾहिं ॿिन्ही हिक खे चयो था तूं माउ थी, ॿिए खे चयो था तूं धीउ थी। ऐं धीउ ऐं माउ थियण लाइ न, पर धीउ ऐं माउ उनखे पंहिंजी चाहत पूरी करण लाइ सघंदा, जे ॿई घर हरिया भरिया आहिनि, ख़ुशि ऐं ख़ुशहाल आहिनि। हर को पंहिंजे पंहिंजे घर में वसंदो, ख़ुशि रहे, त उहो घर सदाई बहितर रहंदो आहे। कॾहिं मालिक अहिड़ो ॾींहुं न करे जे कोई माउ या पीउ पंहिंजे धीउ जे घर अची करे रहे। हर को पंहिंजे पुटनि सां, पंहिंजे नूंहंनि सां, पंहिंजे पोटनि सां सदाई ख़ुशि हुजे। ईअं घुमण वञनि सदा वञनि, पर कंहिं ग़लति अंदाज़ सां न वञनि। कॾहिं मालिक अहिड़ो ॾींहुं कंहिंखे बि नसीब न करे। ऐं उहो सभु तॾहिं थींदो जॾहिं असां इन ॿिन्ही चीज़ुनि खे अपनाईंदासीं ऐं असां जीअं हिक ॿिए सां बहितर हलूं। इन करे ॾिसंदा आहियूं जॾहिं पोइ शादी थींदी आहे त घोट खे आनर गॾु ॾेई छॾिबो आहे। آنر جو مقصد ڇا هوندو آهي؟ آنر جو اگر ڪم ڏسون ته جنهن مهل هو آنر کڻندو آهي، پنهنجو هڪ ڏينهن اڳ تيل جي مهل هن آنر ئي ڏيندا آهن، هڪ گهڙي سک جو ساهه کڻندو آهي، سڀ پريشان ڪندا اٿس، ڪوئي ڪهڙا لفظ ڳالهائيندوس، ڪوئي ٽيون ڪندوس، ڪوئي ڪجهه ڪندوس، سڀ هيٺ مڙ پورا ڪري رکندس جيڪي به آهي. سڀ کل مذاق سڀ آنر جي پويان ته هوندي آهي. ۽ سڀ ڪرڻ وارا سڀ هوندا اٿس. ڪڏهن ڪڏهن اهڙا اهڙا انٽيائون ڇلڪا ڦيڪندا اٿس جو اهي به ڏسڻ جهڙا هوندا آهن. ۽ پر ان جو ايڪچولي ڪم ڇا آهي؟ اهي سڀ مذاق ۾ ٿيندو آهي، جيڪو به اهي سڀ مذاق جون ڳالهيون جيڪي هجڻ کپي يا نه هجڻ کپي الڳ چيز آهي، مذاق آهي. ليڪن آنر جو ڪم ڇا آهي؟ آنر جو جيڪو ڪم آهي پنهنجو گهوٽ جي سنڀار ڪرڻ. اڇا گهوٽ جي سنڀار به جوتي کان پٽڪي تائين. ٻين کي جيڪا به ڊريسنگ آهي، جيڪو به سامان آهي، سڄو گهوٽ جو آنر کي سنڀالڻو آهي. ۽ جيڪڏهن ڪو تنگ ڪندو ته کڻندو به آهي ته گهوٽ جا جوتا کڻندو آهي، آنر جي پويان ڦرندو ورندو هوندو آهي، باقي جا جوتا ڪيئن بچايا، معنيٰ جوتن جي پويان گهمائيندا اٿس. ۽ آنر ڪوئي ڌاريو به نه هوندو آهي، گهوٽ جو سڪو ڀيڙي ويو هوندو آهي. گهوٽ جي ڀيڻيء کي آنر ڪيو ويندو آهي. اها حالت سڄي ڪئي ان سان ويندي آهي. ليڪن ان جي سمجهه ۽ سکيا هاء ڪلاس جي آهي. اهو سماجڪ جيڪا جوڙجڪ بڻائي وئي، جنهن به ٺاهي، جيڪو به قانون بڻيو، وڏي ڪمال جو ٺهيو. جنهن ۾ ايتري ته انهن شان، عزت ۽ مان ڀريو، ايتري سمجهه ۽ ڏاهپ ڀري شايد ڪنهن رشتي ۾ هجي جيڪو آنر ۽ گهوٽ جو رشتو هوندو آهي، شايد ڪنهن ۾ هجي. ڇاڪاڻ ته صرف اهو به برابري جي بنياد تي. ڀئي جڏهن گهوٽ ٿيندو آ ته ان کي راجا جو درجو هوندو آ ۽ راجا هميشه پنهنجو پاڻ کي پاورفل سمجهندو آ. جنهن مهل ڪوئي راجا پنهنجي راجگدي تي ايندو آ پنهنجو پاڻ کي پاورفل سمجهندو آ ۽ پاور جي انڌ ۾ من هو سمجهي ته مان گهوٽ آهيان باقي منهنجا سهرا منهنجي اڳو ڪجهه به ڪونهي، گهر واري منهنجي گهٽ آ، مان ڪو پاڻ جهڙي آهي به نه. مان سڀ ڪجهه آهيان معنيٰ پنهنجو پاڻ کي سهرن ۾ معنيٰ سپيريئر سمجهي. انهي ڪري ان کي گڏ آنر ڏنو ويندو آهي. متان تو ۾ اهو اهنڪار پيدا ٿئي ته مان شايد سهرن ۾ ڪو ايترو منهنجي آهي جو مان کي جيئن وڻي من ماني ڪران. ڪڏهن به نه. اهو رشتو من ماني جو نه آهي. اهو رشتو سنڀار ۽ پيار هڪ ٻئي سان هلڻ جو آهي. انهي ڪري اڄ کان بعد تنهنجي من ماني نه پر توسان گڏ تنهنجو آنر گڏ بيٺو آهي، تنهنجو ڀيڻي ويو آهي، ٻيو ناهي. تون به اگر اتي ڀيڻي ويو ٿي ڪري وڃين ٿو، سورن ۾ نياڻو ٿي ڪري وڃين ٿو ته پوء جيئن. تنهنجو ڀيڻيويو تنهنجي هر هڪ چيز جي سنڀال ڪري ٿو. عزت، مان، شان، هر هڪ چيز جي ديک ريک ڪري ٿو. معنيٰ ڪنهن قسم جو تو تي آنچ نه اچي. تنهن جي ڪري جڏهن سورن وڃي ته اتي پنهنجو پاڻ کي سپر يا سپيريئر نه سمجهه، پر تون پنهنجو پاڻ کي ان جي عزت، مان، شان ۽ وڌائڻ وارو بڻجي وڃ، جي ان جي عزت تي ڪڏهن آنچ نه اچي، پر ان جي عزت کي وڌائڻ وارو بڻجي وڃ، رکوالو بڻجي وڃ. تنهن جي ڪري ان کي آنر گڏ نه ويندو آهي ته تون اڄ کان بعد ان جو رڪشڪ آن، ڀڪشڪ نه آن. اڄ کان بعد توهان جي عزت برابر آ، ان جي عزت کي ٿورو به ڪجهه ٿيو سڄو اثر تو تي پوندو، ڀئي تون ڪنهن ڪم جو ڪونه آ، تون سنڀار جو ڪونه آ. جيڪڏهن گهوٽ کي ڪجهه ٿئي ته الزام سڄو آنر تي ايندو آ، گهوٽ تي ٿوري ايندو آ. ۽ جوتي کان ٽوپي تائين، پٽڪي تائين ان کي عزت جي رکوالي ڪرڻي آ، من ماني ناهي ڪرڻي. تنهن جي ڪري اسان جا رشتا وڏي ڪمال جا هوندا آهن. ڌرم، نيتي، سماج ايترو اوچو بڻيل آهي اسان جو ته شايد ڪاٿي هجي جتي بلڪل برابري، هڪ ٻئي جي عزت، مان، شان ۽ انهي ڪري پاڻ ۾ سيڻ هجن، گهر هجي، رشتا هجن، جڏهن اهي هڪ ٻئي جي عزت جو قدر ڪنداسين تڏهن ئي اسان جا گهر هلندا.